الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين، شفيع المذنبين، رحمة للعالمين، سيد الأولين والآخرين، وعلى آله الطيبين الطاهرين، وأصحابه المعظمين المكرمين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الرؤوف الرحيم. بشوق محبة الدرود الشريف صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين، وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم ہے مبارک کے نورانی محفل تہا صدور نظیم گاؤں کے خوش بخت بختاور دوستان، اللہ تبارک و تعالیٰ مش میں آئے گو حاضر یارہ مولانا محمد جان صاحب آئی دوستان جی پرزوخ اہتمام و انتظام آ رہا، اللہ پاک اتی بارگاہ اتی رحمت والا ہے نبی بارگاہ قبولیت درجہ برسے نہیں سے ہم واجہ نبی اے مہ آمدن یک کمائن نہ صرف قید یک کمائن گو تا گنجا زوری کاری اے آ نبی نے کہتا اسی خدا پاک رحمت دانی سمندر آ اٹھتا گمے آمدن آئیا امین کا رحمت آتا بے زمین والا نسرا، امین کا خیر و برکت آتا بے زمین والا نسرا، کہ یہ آسمان ہے اور یہ زمین ہے درمیانہ، یہ کائنات سرا اے رنگین رنگ و تام نہ دستا، یک لاکھ 24,000 انبیاء علیہ الصلوۃ والسلام دنیا عطا تھا، مگر پراوانی آئے گا کس سے انتظار نہ بوتا، آتا گا تو تھی وقت اتھی نبوت تو پیغمبری ہے فیضار امت سرا بارش کرتا، کس سے سینا پوتا کہ یہ نبی ہے گنیشی چھے گون ہے، مگر امیش میں واجہ نبی وقت ہے میرے دنیا عطا کیا ہتا آئی گوتا امین کا بے حساب رحمت تا ہوتا، امین کا بے حساب رحمت تا ہوتا، تننگئی باہر بیان آسنا بیان
جناب محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم یک کنی مزار سالیں کسی امت نظران ظاہرین اندرین پردہ گئے پشتائیں برزخ مانا پردہ گئے پردہ گئے پشتائیں یک چیز یمائیں کہ پردہ گئے آج کا دیستکا یک یمائیں دیستنک بلا تشبیح سے کم مارا شمارا چور بطی دستہ بھی تیسرا بجن ہے بھی مردوں میں پچھانی سرا آکھ منتی تہا سے لیکن بارے نہ تھی مائدہ چھے خراب انتی جگر چون خراب انتی تہا چھے تکلیف اس زور چور بطی آ وہ بجن ہے تہا سے لکنے اچھی در آئے نبی بلے نون سینس دانا امیرنگیں چور بطی وڑے مشینے جور کو آئی نامارش کرد ایک سرا دیگے کی نامارش کرد چھے الٹرا ساؤنڈ خبر نے مانا ہے چھے انگریزی لفظی آہم چھوڑ بتی ہے بلائی کمالیشن میں سے سر پر آئے رہا جن امی لائٹ آئی تہے بیماری ہم اچھا سر پر ادھر آئے کر چھوڑ بتی ہم بتی ہے تہے چیزیں نشان داتا نہ کہ دیستا نہ کہ ایکسٹرا مشین ہم لائٹ ہے روشنائی ہے مگر تہے چیزیں دیستا کن تو گشید بلا تشبیح اللہ محبوب پردے کے پشتائیں تئی منی چم چور بتی آدم دیستا نہ کرن غوث آدم اور ہستیانی چم آپ آدم جو ایکسٹرا مشین ہے دیستا کنن گا پجن امی قصوری گمہ چور بطی کو تھی امہ چور بطی پردہ کے پشتہ نبی حدیث تنک آکھ سانک خدا پاکا ایک سرائے وڑن الٹرا سونڈے وڑن لائٹ داتا ہر وقت نبی یہ سہ رکھا بزرگ کے بغداد شریف ہے نام مبارک کے سیدنا حضرت ابو العباس مرسی رحمت اللہ علیہ آئی چیئے ہوں گو آئیے گو 24 گھنٹہ مطلب ہے بودھ کی خانہ بار اس نوفتہ نوفتہ نا ہر کجام یہ ماشمہ بچی ہو اس پر واب خواب خور جز پیش ہے انعام انس واجہ ترچیوش خواب خور جز پیش ہے انعام نیست خفتگان را بہر از انعام واجہ اتار کشی کی ورگ و اسپک یہ سہدار عادت اے اما سہداری طبیعت انکم میں تہائی چو سہدار ہے ورگ چو سہدار ہے وسپک انسان انسانیت آشید شگجنا شروشگا شگجتنا جنگ ابھی کمزور کنگ ابھی انسانی قوت کی دنہ درائے بھی آدوارہ پدا کو فرشتہ مقابلہ کرنا میں یہ برا گوسپک یہ حیوانی طبیعت ہے تو حیوانی طبیعت کے اما چور بطی پردے کے پشتہ چھے دیستا کہ نبی یارا آہستی کی دہ دہ فازدہ فازدہ سال نان نورد نوز پند وہ کہا وہ گوچا نفسر پرمانہ کرنا پر گزارہ کرنا کا اے رنگین ہستی ہے ادوارہ تہا ایک سلام مشین الٹرا سونڈ خدائی یہ فٹ بھی ادوارہ ہر نے بہا چمہ جستہ کا نبی ہے گندی
कसूर अम्मा समय छम्मा लिया अल्लाह महबूब दूर नहीं। رب تعالى فرمائن يا النبي اولى بالمؤمنين من انفسهم آقا سیک مومن ابھی تو ایمان والا ہے ابھی ایمان گوشن نور آرا اما آقا سیک ایمان نور برائی تا روشن ابھی نبی گناوان ہمیشہ نزدین کن ہمیشہ نزدین کن چک چا نزدین کن اللہ پا گوشی من انفس مشاوانی سہان زیادہ نزدین کن شانہ رب سر کن اٹھی نزدیک کی اللہ توشی نہنو اقرب الیہ من حبل الورید منگو بندگان شہر کا نزدیک تیرو شہر کجام رگا روشن اما رہا روشن اما رگا روشن کی گنائی موت حیات وابستہ ہے شہر امن سے رگی کی گنائی زندگی و موت وابستہ ہے شہر کا کاٹ کر زندگی خلاص اللہ اسی من گو بندہ کا نزدین کن شو شہرہ گے وڑا اگر بندہ گے منی یدہ قرب و نزدین کی آسے لکن من آئی شہرہ کا زندگی یدی اگر بندہ شا منظور بھی من آئی شہرہ کا کارڈ کنی تو آلے گا بندہ میری تھوڑو اگر خدا یدہ دنیا آتا وارت گردی مگر منی یدہ مردہ کے صحابے اللہ اٹھی نبی بارا چھوشی النبی اولا بالمومنین من انفسهم نبی شا مومنانی سہا زیادہ گناہ وان نزدین کی نو سہا کی نزدین کی اولا ابو العباس مرسی وڑے ہستیا غوث عظم وڑے ہستیا حضرت سید احمد کبیر رفائی رحمت اللہ علیہ وڑے ہستیا اولا اٹھیا ما خدائی باطنی چمانا کے مرد کو 24 گھنٹے ایسا نبی آ رہے جیس تو ایسا بتایا 24 گھنٹے مطلب چیئے رہا واب بابای دے واب نی واب تھی منی بتایا یک اس سے زندگی اتہا ان کا گھنٹہ وسپگی ان کا گھنٹہ پر پاد آئے گی آکے وہ اللہ نزدین کا بین آدوارک آوانتا وہ خدای صفت پیدا ہے بھی اللہ پاک دعوں کے صفت دعوانے تو پیدا بھی اللہ اسی منی شانی سنکے لا تا خضوہو سنتوں ولا نوم نمنا گدگس نمنا وابس ہر کجا بندہ کی منی دا نزدین کبھی منارا اٹھی ہما طبیعت مطابقہ اٹھی ہما شان صفت مطابقہ برائی تہا یکرن کے مانکنین آئرہ نگدگا گینے وابرو آئرہ اسے مرہ مظہر صفات خدا مظہر افعال خدا امی واجب مظہر ذات خدا جناب ابو العباس مرسید حمد اللہ علیہ گوشت کے من 24 گھنٹہ منی چم میں نبی جنو اسی مطلب چھے نئے واجب وقتا نئے واب شتا نئے گدتا یک منٹے گوشت کے من اگر اللہ نبی وگن من اترا مسلمان نہ سمجھے اے آرنگی نانی کمالن آرنگی نانی شانن کی آوان اتی حیوانی طبیعت تارا کشتا و سوہتا و ختم کرتا انسانی والا طبیعت آوانی تا پیدا بوتا انسان کیس آلہ ترین اندر جہداری اما شما امی سرک آرہا ہوئی دو پادک اسے انسان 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 یہ ڈھانچے انام نہیں انسان یہ باڈی انام نہیں انسان اما طبیعت نامن کی بنشیتا اندر بلا تشبیح اما اوشن قرآن شریف نوری اللہ جان مشتقم انزلنا الیکم نورا مبینا من پشما دیر دا روشن کھنو کی نوری را یک نادان اس ہو جکر قرآن کی نوری ببوتیں کس حیطہ ربوتیں کس روشن بوتیں ارے بابا قرآن شریف پا کسے نورا نہیں آتا آپ دلے نورا آتا اما اسے نبی نوری نادانی مردوں سو جکن نبی کی نوریت برای کسے دے پچھتار مابو بغیر چراغا گس وروشن بوچن او نادان نبی گسانی کوٹیانی نور نہیں ایمان دلے خبرے آخرت دے نوری ہر نورے جتائیں کاری ہر نورے جتائیں شانے ہر نورے جتائیں حیثیت تھے مجھ نور یک وڑنا
من گون تارس کو کہ اللہ محبوب وقت کیا دنیا تھا ای گو تا امین کا رحمت تاو تنین گما شو بارکن علی سن بے تنین گما شو بارکن علی سن بے جناب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماتا ہے وقت کی گوتا ڈک اور بغشت السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وَإِذَا حُيِّيتُمْ بِتَحَيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا اگر ترا کس سے سلام دا گڑائی سلام آ جوانے جواب بھی دے اگر جوانے دراجے جواب دیوا کر نہ کو گڑا مے جندے کچا ائی کو سلام علیکم تب کو وعلیکم السلام اگر جوانی روٹے تب کو وعلیکم السلام و رحمت اللہ و برکاتہ یہ سہی لفظ آ رکھنے ہر لفظ تے دہ نیکی رس سبحان اللہ واجہ نبی فرماتے ہر وقت گشاعت ہے سلام بھی دے ہر وقت ڈنا رکھ ورے گوتا سلام بھی دے گشاعت ہے ماس نشتہ ملا چما ربر اس کو ماس نہیں مگا باز گو محبت تا گو نہایت شوقا سیل اس کو واجہ نبی فرماتے ہر سیل حج پس نشتہ گشا پترتے گشتہ منی ابائیں بابائیں نشتہ سلام علیکم علیکم سلام وہ شوق ہے محبت تا چمار برس کو سہل اس کو ہر سہل حج سبحان اللہ تننگے منتو کسے تہا اٹھی حج باہر کرے میں زورن ایک ہی دو گا ان نبی امین کا خزانہ کا اٹھتا تننگے امت باہر کا واجہ نبی فرماتا صبح نماز ابا نماز ابا دوارا کا موضوع بنن یہ سامرہ پر سب سے برا اما سب سے شوقی نا سلام کرتے مولی امام جان صاحب ترپک اندر آتے کجارو سب سے ریچ رسرا واجہ نبی اگونا نماز مانتے صبح سب سے خیال بن امید امنن ذکر کن وظیفہ کا سبحان اللہ کا الحمدللہ کا لا الہ الا اللہ کا درود شریف اما جا کا نماز وانتے وہ دبلن روز درا شش پاد بوش دور کا نفر بان عمرہ ثواب عجیب کا وضو کرا چھو ثواب اے نبی ا تبارک اٹھتا او داتا کی تھنیں گے مبارک ہیں تھنیں گے باہر چل اصحاب کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماں سے پیسے سید کا مردوں ہر وارہ حج رسید اشتہاں سبحان اللہ اصحابہ کو بڑا اما تو باز مالدار میں ان کا حجہ اشتہ اللہ شود و غنی تاری اللہ شود و غنی تاری سبحان اللہ روزانہ امت حج وارکا بیاتر جنت خوشخبری ہے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتا الجنت تحت اقدام الامہات جنت میں ماں سانی پادانی چہرائیں ماں سے پادار چکتے بچوں کو جنت چار سوار زیارت کو آئے امتی آتا ہے حج بار بھی آئے امتی نشتا آتا عمرہ بار بھی ہے امتی آتا ماں سے پادان کرتا جنت بار بھی ایشا نہ کھیا اٹھتا گا سکا برو نبی آ اٹھتا تننگی باہر علیہ السلام پدا واجہ نبی اچھے گو شام نماز روان تھے علیہ السلام کو سی پرزم شاہی فد سنت ایشا بان دوارہ دو نفلوانے گمے دو نفلہ دے چاہ روان کھا آبین شش یہ دیکھے نمازی جوڑ دی گمہ دو نفلہ کہر وقت وانے گمہ دو نفلہ چار دیکھ ہوارت کو اے شش رکعت بھوتا اے شش رکعت دیکھے نمازی جوڑ دی یا رسول اللہ اسی نام سے واجہ نبی اگو اوابی گوڑا یا حبیب اسی سواب اسے دوازدہ سال عبادت تے سواب عجیب آمان کھر برا پہمیں شش رکعت وانے کا چنک سالے سبحان اللہ وہاں نبی پڑتی آرو کے خزانہ کا تنے گی مبارک رہا سا نبی تنے گی مبارک رہا سا نبی واجہ نبی فرمات کی منی اصحابان شمارا والدی
یا رسول اللہ بو شما گوش دار انگشتے من شمارا سرے امت تانی مرد میں گپ پاجری یا رسول اللہ مخلوق اسی طرح غیب علم نے واجہ نبی اسی اللہ پاک امنی دے ما سرے پدے مجھ سے رازانہ درا کتگ سر بھی پد بھی مجھ چانی حال منی اللہ معلوم اصحابہ تی گوشانہ داشتا پر واجہ چیوشی گوشتی ایک شخص سے بنی اسرائیل دیتا سخت بزرگی یک ہزار ماہ ایشی شپا تحجدوان تا روچا روچا گت بازارا نشد گسائے نشد کوہی تا نشتت اسرا گوشانت رہبانیت قرآن سے اوشی رہبانیت رہبانیت مانا بلوچی تا چھے ترک دنیا دنیا یلک کمبرا کوہی امنن دنیا یلک کمبرا شگسا دن چڑا بگڑ موتی نامارا لکھتا یک سالی پا تبلیغا چنکا سالی پا تبلیغا وش شبیق موتی نامارا یک سالی پا تبلیغا لکھتا گونی یونشا جنینہ و زاگا پستان ماسا چھوٹتا گون گشتن کی گشتن کی گشتن کی گشتن اللہ سے نبی اللہ نبی فرماتی اسرہ گوشت رہبانیت ترک دنیا دنیا یلکن ماسا یلکن پستا یلکن جنینہ یلکن زاگا یلکن گسا یلکن دکان یلکن دفتر یلکن روزی یلکن کاروبار یلکن گشت چکر سال دلنا کر دی امی واجہ نبی کو اس طرح کچھ رحمانیت منی دینے تھا لا رحمانیت فی الاسلام واجہ کو منی دینے تھا ترک دنیا جائز نہیں انچک منن نشتہ کو گسا ہوتیا نشتہ کو مہمانن نشتہ کو بی بیان عشق شبا کو ربا عبادت تکنی یہ رن کرنی سال سال وانڈا بیک چرما گئے جائز نہیں اسے چیوشن ترک دنیا چیوشن تو اللہ پاوشی و رہبانیت نبتدروہا عیسائی یعنی ملہ یعنی سوپی یعنی ایک رہبانیت تیوت جوڑ کو و رہبانیت نبتدروہا ما کتبناہا علیہم اللہ اسی من آوانا نگوش کے شما ترک دنیا پہ کرنے اللہ ابتغار دوان اللہ پمنی رضائے خاطر آوان دنیا رہ لکو آروس اشنکو زاگ جنین اشنکو پس ماں سے خدمت اشنکو کوہان جشت عبادت اشکو فما رعوها حق رعایت پدا میں اٹی ترک دنیا والا دینہ را صحیح معنی داشت اشنکو آوان دینے تا ترک دنیا آتا تا امی واجہ نبی اچھے گو لا رہبانیت فی الاسلام منی اسلام اتا منی دینے تا منی شریعت اتا ترک دنیا جائز نہیں ہر کسی ایک سال ہی اتی نامہ لکی بتبلیغا ثواب کو گناہ کو سکب کو گناہ کو ترک دنیا کو پس یلا ماس یلا جنین یلا زہگ یلا دکان یلا روزگار یلا کاروبار یلا یلا انچو مالیا امی واجہ نبی گوشتا اے رہبانیت ترک دنیا حرام ہے گسا منن ماس خدمت پس خدمت جنین خدمت زاگ پرورش مہمان خدمت دوست خدمت کاروبار ہے اسی سنبھال کنک حلال روزی کمائی کنک مہمانانی خدمت کنک ہمسائے گے خیالداری کنک ہمسائے گے وشی شامل بیگ غما شامل بیگ جنازہ شامل بیگ یہ مچھے کھاران پکن واجہ نبی کو یہ شبنی سنت من چھو کنک ہو خدا چی اسی رسول چی اسی مخلوق چی وقت یہ رکھ نہیں اما کار اپ کن کہ اللہ و رسول پسند دیکھا شما امرو چی برے تار میں شپا برے سر دیا اے وقت آر کو گشی منگ ساملن دیو دستا ملیٹر ابدا رنگر دیو ترا شما یہ مچ چی گی شہراش ہوتی کسان کجام کجام مددہ کچی گے مرد باز نشتہ ملتا صدوری کچی گا ناتا گن شما رچی ہوا وقتا نبی محمد تھا اشکت کی دا رسول اللہ میلا شریف تو آتے زیدات بکرات عمرات عیشات آت
ایک آرہ روشن اللہ رسول رضا پا اللہ رضایا پرائی نبی محبت آتے دن سر بھو ورشدہ کی فارغ بھو سیدھے شو گسا گسا شو دوارہ گسا ارچی ذمہ داری ہے او ذمہ داری ہے سنبھالا کر یہ میلاد شریف آیت میلاد شریف جلسہ میلاد شریف تقریب میلاد شریف ناتخوانی یہ بچہ نبی محبت خوشبو نبی امارا ایک چیز داتا اما تننگ گئی حج عمرہ اور جناب والا جنت فمائی خیرات بارکن سو بشام او میلاد سالہ یگشتا نبی اما ناراض پچی میلاد کرنے نبی یہ دعو کن خیرات ارو بار بے آئی دعو کن خیرات ارو بار بے اما مرد میں گپارا جت واجے نبی کیا آئی یک ہزار ماہ شب رو عبادت تک کوہانی تھا نہ جنے نزاگ نہ پیس نہ ماس کسی خدمت نے رشتہ مکوانے تھا آوان دینے تھے جائزت عیسائی تھے یہودی تھے پر آوان جائزت ہمیں واجہ بند کوئی شرح یہ گپا رکھ جاتے اصحابہ اس کے مجھتے یا رسول اللہ قیامت تھا یہ رنگی مردم کے بیت خدا یہ دوتی نیکی یعنی بندلہ مزوری بیاری اما موٹو کو ان کسی پوٹین کا کھایا تھا پنجہ سالے عمرے پنجہ شس سالے عمرے پاس دس سال گم کسانی ناصر پدیتا شد دوارہ ورنائی گنوکیتا شد پدے عمر میں پیری جکہ و کخگا شد اس چیگون میں آج ظالمہ سیلکن کے چار ست سالے مردمن ہزار ہزار مہے مردمن چلنے کی گونش گونش اصحابہ جگرے وگی یا رسول اللہ گوڑا مائشان دے مشہر مندہ گمائے آوان کے گرے محبوب نبی دل پدر بو دل پدر بو رحمت خداوندی جو شیطا شمد رائب دیتا درود شیبانی بلغ العلا بکماله بلغ العلا له کشفا دجا بجماله حسنت جمیع خصال حسنت جمیع صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ بزرگ کی خوشی من واقعی تھا دیست رسول اللہ دربارا اللہ نبی مجھن امت ولی و بزرگ مجھن واجہ اسکواش کا نشتہ کنچے پھر رون کھیا اصحاب دیمائن تابین شو آنی پوچھتا اندر جب ادر مجھن نشتہ کن امت مجھن اولیاء جمان یک پیر مرد اللہ محبوب کھرا ہوشتا تھا پکے دستان جو پکا کن پنکہ ضرورت ہوئے دوی گرمی بھی بھی رسول اللہ دربار جنت الفردوس محبوب دربار جنت الفردوس آتا گرمی نے حید نے پکہ چھے ہویا یہ پکہ ہی نہ یہ اما خوش نصیب ہے خدمت تے یک انعام یک کر رہے نزدیک ہو جو اشتار انتا تھے نزدیک ہو ام حرام رضی اللہ عنہ واجہ ہے محبوب خدا صلی اللہ علیہ وسلم شیر گوھارا اللہ محبوب نشتہ میں دا اسی صاحب تو تیسر رکھا مجھے بگا لیر اللہ محبوب اس رکھا لیر پرے بگا لیر نوی بی بی نشتہ میں دا پدستان مودان تلا چوک ماس زاگے بورا پٹی یہ محبت تا واجہ مودان تا دستا چوکر دینی نبی دبوڑ نیس پاک بوڑ بیش خاصگا بوڑ بیش بلبوہ
رسول اللہ حیدان انچے مودا کی مخلوقہ واجہ حیدان ہے شیشہ کانتا یہ رکھو تھی آروس حضاغا نے پچھا نہیں جاتا مندوشی عزیز پشمہ پچھا بیان کو یک اصحاب رواجہ اتی ہونا نہ دور بریچ واجہ شبدنا کشتت آئی ڈننا بٹن سوچ پکر کو یہ ہونا کچھا بریچن معلوم ہوتا رہا ہونے ورک جائز نہیں بلے محبت زوراک محبت زوراک بو محبت تاگو نبی ہونا یہ دوار دستانہ کا پنترہ پورش ہمیں اصحابیہ میں ہونا نا کش کچھ شربت توارتا اللہ رسول نشتر گسے تھا سوچ نہ کو یا رسول اللہ بوری موری سوچ کرتے واجہ منا کو ارکا بے سو جائے کہ کٹی نا سکاب کو سبحان اللہ سوچ کرتے تو واجہ منا کو واجہ وہ نہ بوری موری واجہ کو گھنو کے ہونے والے نہ ہو رہے سوچ کرتے ہیں واجہ نش اسی کو سوچ کو کار خراب ابھی بے سو جائے کر زکش اما شا کتابا نہ پٹن اما کتابا سیر نہ کرن نبی میلاد خاطر اما نبی میلاد کرن بے سو جائے کرن نبی صفت سنا نبی شان ای صفت یہ کتاب علی محتاج نہیں ایمان خوشی چھے خوشی ایمان خوشی تبریشی کلمہ وہاں تک ہے ہر چیز دیوہ سے صفت کر کے صفت کر کے صفت کر میلاد کر کے میلاد کر کے میلاد کر کتاب ضرورت نہیں ہر کا ثبوت لوٹی تو کتاب پٹھی ادلے تا بیمار مسکین تندرست دل شنور ایمان روشن بھی آوشی منی خوراک نبی صفت من نبی میلاد منی خوراک اسی سوچنا کون آنے ایر بو واپس آتا سا رہے ہو پیار آ رہے ہو اللہ محبوب سوچ کو چون کو گوشت یا رسول اللہ شرطا جو پندر نے موہ سبحان اللہ اللہ نبی ایچ دیم تہار نکو کی نیک بخت ایرن تبچے کرتے گناہ ناجائز نا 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 واجار انچنگ اپ پہ گوشت تنین گئی قبر دم صحابی وش گوشت بٹتا دو زخے آج حرام وارت بے سوجا کٹی تینا بے سوج والا کٹی سوج والا منتا بے سوج کٹی نام سوج والا منتا اگوہ سوجا کٹی بے سوج کٹی بٹتا دوزہ خیام آج حرام بھی وش بھی بلے ڈیمی سر کر جناب اے اے صحابی ہر جب نشتن سے چی بدن خوشبو کر ہر جب بگشتن سی بدن خوشبو کر اسی وفات کو زاگ پیدا بو چھ زاگے ہمیں خوشبو کر زاگ پٹ نواسک پیدا بو چھ نواسک ہمیں خوشبو کر نواسک پٹ کھراسک پیدا بو شائش ہمیں خوشبو کر اما رسول اللہ مبارک کے پاکے نورے ہونانی خوشبو تحف پشت عادت نبی چھے پاک نبی نور نبی پاک اما نا پاکن اما بدن چھونا پر ہون اما پلیت اما بدن تا اچ پاکن چیز نہیں اما را بڑا خیرات اگن نبی کلمہ پاک اگن ورنہ ماما انسانا بکالا میں اوڑے مردمن پچھے مسکینہ سوچن پر خاطرہ کہ نبی نام تاہا داخل نبوتا اما پاکی ہے را نبی نام آو بتاہا داخل کو کہ مانو پاکن چھ مرگا ہو پد اما را چھو نو کاروسی سنگا رکنن انچا منا ترا و منا مسکین کسوتی گاڑی سوارا نکن نو کہ من تو نبی طرف آرو اگن اجام گرو اگن سبحان اللہ نبی یہ نمگر ہوگا ہے نبی اسی بنی مہمان عزت اپکن سبحان اللہ نبی اگو عزت اپکن جناب سردار نواب نوشروانی ڈی سی حضور وزیر حاکم امیر دولت دار یہ مسکین اما چنچی والا آیت کو بغشوار ہے عزت کہہ دا نبی ادا گوشتے منی نے مگا کہت منی چھے مہمان ہے منی مہمان ہے بس اب مہمان کی گوشت عزت جوڑ بو
امیر و غریب پرائی جنازہ اکٹھے زورگا انچہ تچیتا موئی دا سور بارا بھی تنگی دا میتی وقتا چھوڑ مفتا چکا ہے سبحان یہ خیرات نقید آتا مار نبی آتا مسلمان انگا نبی میلاد نمانی ام ایک میلاد نمانی سب کو ترا مشوشتن دارا پدا اما بچنچی برکنن ترا ترا چنچی والا برنکہ گوشی اما تیشی منی چنچی اسنا میلاد ناتا نایستا چنچی والا بیشش ما بیزار اسی اما نبی ناتا نا میلاد محفظ کو اسی رو رو پوٹر کو سب پلانی چنچی ٹیپ جنگای ناتے بند کن ترا چنچی والا مسوارا نکن خیر اب بیفن نبی امار چنک سے زکتے داتے منی نے مگا کہت منی امتی پا عزت بیا رہے تھے بے شک یا رسول اللہ تا گشتا اما حاضر امیر و غریب اچھا کوپگا یہ شائع پھولی تھی اشائع پھولی تھی یہ شائع پھولی تھی اشائع پھولی تھی عزت تارا مارا نبی ادا قربان پا نبی شانہ پرتا دیئے وشنگ اپ سب جنی تاکہ تھی دماغ روشن بھی لیکن ایک اصحابی ہے اللہ نبی گندہ کا شوق پیدا بوتا ہے گسی شم مدینہ باز دوری باز دوری شم مدینہ گس آئے ولیکن اس طرح ہی پندہ آستا آستا رسول اللہ زیارت تکنی خوش نصیبت سر گبتا پندہ پندہ کو دیمیت بالگت دم بنش درختے بنا سائے گا مدین چکا دم کشی من رئی چو سیلو کو منی کر رہا اسپ سواری ہوشتا ہوں از سوار ہوشتا ہے چمان برس کو خوشنمائیں خوبصورت کے مردمی از پاس سوار ہے بابا نشتا کے خیر کجا رہا ہے مری مدینہ پر رسول اللہ زیارت تھا سبحان اللہ زندگی اپا نبی زیارت دوستا من تو میرم بزیارت تیروان انشاءاللہ آ زندگی یہ نبی مہمانت مندو مرگاو پدا ہی مہمان ہے انشاءاللہ کجا روئے مدینہ رہی النشتہ گئی اس پھارا سوز کو نشتہ گئی پچھے اسی بس پیری ہندہ ممو اگر اس راوانا میں ایک وقت گاڑی سوار ہمو دا گاڑی داشتو پیرین براوی آتی مناشی براوی کم شی واجہ من اسوار کن ہمیں پولے آشکا ماں چنالا منا ایرگج منا چنک کرائے گرائے سادہ کی امبراوی مسکین کو ہے منگو انہیں خوشتا بھی منگو مسکین شما سر آما بلہم براوی کو شما سو براوی کو گونی شما سو بے ناشتا رکھو ہائے کو شما نمرو سے نانا رہ بشارہ ہے وہ انہیں کسی سواری لوٹے اسی واجہ سنگت تینلہ کتا بنا سبحان اللہ کچھ تبرا ارماغا کلانا براوی بروس ارماغا کلانا سنگتا ہے لکھتا ہے فاد گوننے سرین گوننے ابھی مجبوری تھا اسی من اسفار کا خیر سواروں کو برتنے عرض کے لئے گوتا ماو شما کہ پیر میں گوڑا معلوم بھی پیر یہ تھا کہ کاش ارمان ورنائی چھوشت عربی یہ تھا لفظیت کسی لیت شباب یعود لیت شباب یعود ارمان ورنائی پھدی بیاتے ارمان ورنائی پھدی بیاتے اے ورنائیان نوجوانان یہ زندگی یہ صحت قدرہ بکلت اتی ربہ وشکلت اتی نبی وشکلت یہ ورنائی شدہ پھدی نہیں اس نمازہ قضا مکن اس نمازہ قضا مکن مرگ آسان بھی نماز قضائی گرام بھی گرات مسلمان ہے نشتہ کا پیر امت پچھے اسی دم مرتا شوتا نہ کرنے بیتر سوارا کرنے اسوارا کو بیتر سوارا کرنے بب ما سوار بھی تمہیں سوار کرنے پوچھتا سوارا کرنے دے ما سوارا کرنے میں نے اچھا ماں مجھ کرنے سہل نہ کرنے یا اللہ چمہ مجھ کن بس من چمہ نہ مجھ کو مجھے پچ کن من پچ کو مدینہ ہے بس چم مجھ پچ بھی تو مس من اوشی ہمیشی مدینہ منگو آمیش ایر کبرہ چمہ مجھے پچی سر بوتا من اوشت برہ مدینہ شریف برہ واجہ سلام یک کارف کنے پیرمر
جی واجہ واجہ ہرا امنی سلام ہم دے اڑا اللہ محبوب ہرا امنی سلام ہم دے منگو قربان بھی پڑتا منتی ناما کی نظر مچے مجھے کئی سلام کرتا مجھتے واجہ رانس کن بگو جنت تے مسترین انچارج نام رضوانت امائی منا سر کرتا ترے سلام کو چے ہو مسترین جنت تے جنت انچارج مسترین رضوان نام انتے چے جنت تے اسپا سوار بودا رسول اللہ میوانا سر کو پدیش ہو وہاں نبی پرتی شانہ تی زندہ شان کجا کدی مہمان ہے نا جنت ہے ان چار سوار کن تو سارا کن تی زندہ شان کجا ہے منگون تو عرض کو کہ ماو شما مرگا فت کی مخلوق ہے جوانے جوانے حاکمانی کوپا کا سوارا نوان یہ عزت ہے ترہ ملکہ ہی داتا رسول اللہ داتا اسی منی یہ دائے گا منی مہمان سواری کن اما کوپا کا ذکتا گنے پا گلی برن کس میار نکن کی یہ اما چنچی والا ہے منی سرہ اٹھی گاڑی سوارا نکو منی کوپا کا سوارا نا نبی اگوشتا بس فالے کنی مردی کنی نبی حق باز نام میں سرا انک حق نبی اب میں سرا اس کی صحابہ نبیان پچی بڑے میلا دے نہ من نہیں پچی میلا دے بدہ گوشے پچی میلا دے نفرت تکنے پچی میلا تکنے کا مجھنے کو بدتی ہے گوشے پتر شاہ خدا نبی ترہ سو جا کر یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ صلوات اللہ